سلام بینندگان عزیز و خوش آمدید به برنامه اخباری آزادی. شعله گلخوجه هستم در خدمت شما از استودیوی مرکزی. نخست توجه کنید به سرخط موضوعی که امروز 13 میلیون اطرافشان صحبت خواهیم داشت. در نتیجه عملیات در ولایت مختار کوهستانی بدخشان دست کم 2 نفر کشته و چند تن دیگر بازداشت شدند. آشخانه زودپزی مکدونالدز که رمز ختم جنگ سرد بود روسیه را ترک کرد. والیس محلیش ادعای کلان دارد. پگاه باز 50 مؤسسه درهایش را باز خواهد کرد. تا آخر ماه ایون نزدیک 200 آشخانه فعال می شود. و یک شهروند ازبکستان که سالها باز مقیم تاجیکستان است برای بازپس گرفتن منزلش از شوکت میرزیویف خواستار کمک شده است. به قول مقامات انتظامی تاجیکستان، خورسند مزار و زویر رجبوف افراد بانفوذ در بین ساکنان خاروغ را که به مقامات تسلیم نشدند روز 12 میلیون در جریان یک عملیات بی‌ضرر گرداندند. این خبر را آژانس دولتی خاور روز یکشنبه نشر کرد. پایگاه پامیر دیلی نیوز با تکیه به شخصان نزدیک به آنها نوشت مزار و رجبوف خود را منفجر کردند. با سبب نبودن اینترنت و مشکل ارتباط تلفنی با بدخشان دریافت جزئیات و تصدیق درستی فرضیه ها از منابع مستقل غیر امکان است. همچنین از این پیش 3 تن از چهره های شناخته در بدخشان را بازداشت کردند. همکارم میرزا نبی خالقزاد تحولات اخیر در ولایت را دنبال داشت و حالا با ما در استودیو است. خب امروز در خاروغ چی میگذرد؟ شالا ببینید، همین روز صبح امروز چند تن از ساکنان برخاروغ گفتند که پرچم اسماعیلی ها که با سنگپاره ها در بغل کو چیده شده در بالاتری برخاروغ تصویر کرده شده بود، به نشان احترام به امام حاضر جمعیت اسماعیلی ها آخوان 4 همین شب گذشته تخریب کرده شده است. اما کدام منبع کی از دست کی این کار انجام شده است تا حاضر روشن نیست. گفته می شود که این تصویری پرچم اسماعیلی ها را محمد باقر و زمانی که رئیس برخاروغ بوده است ساخته است، ولی نماینده های سازمان آخوان همون وقت چندان به این راضی نبودند. خبر دیگر این که تور ستاد بین اداروی تامین امنیت و ترتیبات جمعیتی در بدخشان گفت که در عملیات مخصوص 2 نفر زویر رجب و خورسند مزاروف کشته شدند. دیگر این عملیات ادامه دارد و بازپرسی ساکنان همچنان انجام داده می شود. تور مقامات در خبری رسمی گفتند خورسند مزاروف 50 ساله بر اساس 11 بند کودکس جنایی از جمله تروریسم و کشتار و قاچاق مواد مخدر و قاچاق سلاح و رجبوف 50 ساله بر اساس 8 بند کودکس جنایی از جمله تروریسم و غصب بنا و انشاءات حکومتی و برانگیختن کینه و عداوت ملی و نژادی گمانبر بودند. اما تا همین حالی که ما صحبت داریم افراد نزدیک به آنها در این باره اظهار نظر نکردند. زویر رجبوف و خورسند مزاروف از شخصان نزدیک به امام نظروف هستند که سال 2012 در خاروغ به طور مرموز کشته شدند. آنها را در ولایت مختار کوهستان بدخشان فعالان جامعه معرفی میکنند، اما مقامات همواره سرکرده های گروه های جنایی خاروغ نام بردند. مقامات با نشر عکس گفتند از خورسند مزاروف و زویر رجبوف و 10 شخص وابسته به آنها از جمله امام نظر شاشرینوف و مسلم شیرزمانوف چند سلاح و تیردان و $700 و یک دوربین شبانه گرفتند. نظری پیوندانشان و افراد نزدیک به آنها تا حال حاضر دسترس نیست. خب شما از مسلم شیرزمانوف برادر علیم شیرزمانوف نام بردید. در رابطه با این بازداشت چه خبر است؟ ببینید، مقامات این بازداشت را تصدیق کردند و حتی در خبرنامه گفتند که در خانه او یک اتومات کلاشنیکوف با یک تیردان، 18 گلوله تیر و 2 نارنجک F1 پیدا کردند. اما برادر مسلم علیم شیرزمانوف به رادیو آزادی گفت که برادرش در وقت فرمانده مرزبانی بودن محمد باقروف در مرغاب رئیس ستاد همین قسم مرزبانی بوده است و فعالیت رسمی داشته است. و میگوید اگر یک سبب بازداشت برادرش همین باشد، سبب دیگرش یعنی برادری علیم شیرزمانوف بودن این مسلم شیرزمانوف می باشد. نزدیکان مسلم شیرزمانوف میگن از دیروز یعنی 12 میلیون به این طرف از سرنوشت او اصلا درک ندارند. و یک روز قبل از این عملیات مقامات انتظامی تاجیکستان روز 11 میلیون گفتند که طالب ایونبکوف، منور شنبیف و نیازشاه گلوبوف
3 تن از چهره‌های بانفوذ در میان جوانان ولایت بدخشان را دستگیر کردند و از جریان بازپرسی و در چه شرایط نگاه داشتن آنها اطلاعی نیست، زیرا مقامات به زنگ‌های ما پاسخ ندادند و نزدیکانشان هم نخواستند صحبت کنند. این از وضعیت. تشکر. بازداشت و محکومیت و کشته شدن رهبران به اصلاح غیر رسمی در بدخشان به دنبال نارامی‌های مهم امسال در شهر خوروغ و نویه روشن صورت می‌گیرد. بعد یک تظاهرات آلوده با خشونت در خوروغ در روز 16 می که با مرگ یک جوان انجامید، حکومت تاجیکستان به منطقه نیروهای مخصوص را فرستاد تا به گفته مقامات عملیات ضد تروریستی انجام دهند. در نتیجه روز 18 می در نویه روشن چندین نفر کشته و زخمی شدند. شما برنامه اخباری رادیو آزادی رو تماشا دارید. در شهر و ولایت مسکو در روز روسیه نخستین 15 شبکه آشخانه‌های تست تیار فکوسنه توچکا گشوده شد. این آشخانه‌ها شبکه مکدونالدز را که پس از آغاز جنگ در اوکراین روسیه را ترک کرده بود عوض می‌کند. نام نو تا لحظه آخرین مخفی نگاه داشته می‌شد و تنها در افتتاح آشخانه‌های اولین اعلان کرده شد. صاحبان برند نیت دارند که هر هفته در مکان سابق مکدونالدز در سراسر روسیه تا 80 آشخانه نو باز نمایند. کامرسیت تا موضوع ادامه می‌دهد. روز 12 ایون زمانی که مردم روسیه روز استقلال این کشور را جشن می‌گرفتند، شبکه آشخانه‌های فست فود یا خود زودپزی مکدونالدز زیر نام نوی فکوسنا ایتوچکا یا به مزه و خلاص درهای خود را برای مشتریان باز کرد. یک ماه پیش این شبکه معروف آشخانه‌های آمریکایی با اشاره به تجاوز روسیه به خاک اوکراین ابراز داشت که فعالیتش را در روسیه بس می‌کند. الیک پارایف که زمستان سال روان مدیر عامل مکدونالدز در روسیه تعیین شده بود، در شبکه نوی محلی نیز ایفای وظیفه‌اش را ادامه می‌دهد. پگاه باز 50 مؤسسه درهایش را باز خواهد کرد. تا آخری ماه ایون نزدیک 200 آشخانه فعال می شود. این روند تا آخری تابستان دوام خواهد کرد و ما در تمام منطقه ها مؤسسه هایمان را دوباره فعال می کنیم. مالک فکوسنا ایتوچکا ثروتمند روس الکساندر گوور امیدوار است که مشتریان شبکه نوی غذای زودپز را خوش قبول می کنند. من انسانی نامجوی هستم. نقشه من با فعال نمودن این 850 آشخانه خاتمه نخواهد یافت. من آشخانه های نو هم بنیاد خواهم کرد و ما به طور جدی صفت غذایی برای مهمانان تقدیم شونده را نظارت میکنیم. خادمان شبکه نو میگویند که نمود داخلی آشخانه های مکدونالدز را تغییر نمیدهند، اما اشاره ها به نام کهنه را پوره از بین میبرند. مراسم با تنتنه دیروزه را نفر با لوحه بیگ مک را برگردانید خللدار کرد. او نام گامبورگری معروف مکدونالدز را ذکر نموده مخالفتش را به شبکه نو به این طرز نمایش داد و مورد توجه خبرنگاران قرار گرفت. کارشناسان افتتاح شبکه نوی غذایی را همچون امتحان تاب‌آوری روسیه به تحریم کشورهای غربی مینامند. افتتاح اولین آشخانه‌های مکدونالدز در سالهای 90 عصر گذشته در عرصه فروپاشی اتحاد شوروی همچون رمز ختم جنگ سرد ارزیابی میشد. بازشوی شبکه محلی غذایی به جای مکدونالدز در روز استقلال روسیه هم شاید به رمز تبدیل یابد. برنامه را ادامه می‌دهم. یک شهروند ازبکستان که سالها باز مقیم تاجیکستان است ادعا دارد که سالهای 90 زمان بی سر و سامانی‌ها در تاجیکستان منزل زیستش را در محله زحمت آباد شهر دوشنبه با زوری از خود کردند و او ناچار در جوره به سر میبرد. در همین حال جانب دیگری بحث دلیل‌های خود را پیش می‌آورد. زاده ازبکستان برای دادخواهی به مقامات کشورش مراجعت کرده و امیدوار است که منزلش را برایش پس می‌گردانند. چنانچه این موضوع را سرویناز روح الله و شهلای عبدالله پیگیری کردند. این شهروند ازبکستان که سالها باز مقیم تاجیکستان است از پرزیدنت کشورش شوکت میرزیویف خواستار کمک شده است. با ادعای او زمان جنگ شهروندی در تاجیکستان نفر بازور منزل زیستش را در شهر دوشنبه از خود کرده و دیگر پس نگردانید. من میخواهم که
اوید چنین حالتی من وابسته به حالت من از پرزیدنت ازبکستان مقامات قانونی ازبکستان مراجعت کنم که یعنی یک گروه غارتگران همین سال 93 خانه ما به واسطه اسلحه کشیده گرفته بودند برای برگرداندن به من یاری دهند. давоми 10 соли ахир ин марду хонаводааш дар вагоне дар заминҳои хоҷагии деҳқонии канори душанбе ба сар мебарад. ҳарчанд сертификати истифодаи замин, шиносномаи техникии ҳавлӣ ва баъзе ҳуҷҷатҳое ки ба номи ӯст рӯи даст дорад, вале мегӯяд наметавонад манзилашро дубора пас гирад. ман ина соли 71 аз Курбонов Ғиёсуддин ном шахс ҳамон додари анамо ҳамсояи дигарем از اوای خریده بودم. من حالی آیله دار نبودم. اونو دعوا دارن که ما همین مرده که در خانه ما اجاره نشین مانده بودیم. سالی 1977 رفت مانده رفت تماما تا 2002 ما این مرده که ندیدیم دیگر. این سال 2002 آمده میگوید که من دعوای منزل دارم. اتون گوش کنید 7 فرزندی من در همونجا تولد شد. این زنکم در تکستیل، در سومین، در چلاشتی نساشتی فابریکه همون سالا کار کرده بود. من خودم 13 سال راه آهن کار کردم. سال 1984 برای فرزندانم توی سنتی گذراندم. این دروغ بینید. додситони ноҳияи исмоили сомонӣ соли 2008 ғайриқонунӣ зиндагӣ кардани исломиддин насриддиновро дар манзили баҳсӣ тасдиқ кардааст. аммо ҷониби дигар ин иддаоро рад мекунанд ва мегӯянд ҳавли қонунӣ аз падари онҳо буд ва нарзулло тураев фақат як муддат инҷо иҷоранишинӣ кардааст. идигул тағоева ҳамсари исломиддин насриддинов низ чанд санади расмӣ аз ҷумла сертификати истифодаи замин, шиносномаи техникии ҳавлӣ ва ҳуҷҷатҳои тасдиқкунандае ки аз падар ба писараш туҳфа шудааст нишон дод ки ба гуфтааш бо ин ҳуҷҷатҳо соҳибмулк буданаш пурра собит мешавад. ва ё пешай ҷангу рафтагиан ва ё ҳозир дар ҳаққи мо ҳами гапора тӯҳмат карданд ки ба гуфте ки шавҳари ма ваёра тарсонда боша ва ваё рафта боша ки шавҳари ма ба фикрам худаш метарса айслои ягон кас ҳами хе инсона метавонан ҳамсояҳо пурсанд ҳамаш ҳаст. мо мисол ҳама суд дода будем ва ё да будем ҳама амира мо пешниҳод кардем. маълум нест ҳар ду тараф санадҳои якхеларо чӣ гуна аз идораҳои давлатӣ ба даст оварданд. ҳар ду ҷониб мегӯянд баҳсашон инак 25 сол боз давом дорад ва соли 2011 додгоҳи исмоили сомонии шаҳри душанбе дар зинаи кассатсионӣ баҳсро бо сабаби гузаштани вақт бебаррасӣ гузоштааст. ҳуқуқшиносон мегӯянд аз замони баҳс бештар аз 9 сол гузаштааст ва ҷонибҳо тамоми муҳлатҳои шикоятро аз даст доданд. ба гуфтаи онҳо дар ин ҳолат танҳо дар додгоҳ беэътибор донистани қарори ноҳияи исмоили сомонӣ ё раиси шаҳри душанберо дар бораи ба номи насриддинов ҷудо кардани қитъаи замин талаб кардан имкон дорад. аз бойгонии ҷумҳуриявӣ ба радиои озодӣ гуфтанд ҳар нафар ки баҳси додгоҳӣ бевосита ба ӯ тааллуқ дорад метавонад ба онҳо муроҷиат карда санадҳоро бубинад. ба иллати ҷанги шаҳрвандӣ садҳо нафар ба кишварҳои дигар кӯчида ё паноҳанда шуданд ва маскани онҳоро дигарон гирифтанд. бархе аз онҳо солҳои баъд тавонистанд хонаҳои худро гиранд, аммо шумори онҳое кам нест ки гирифтори баҳсҳои дарози додгоҳӣ шуданд. ҳоло нарзулло тураев ва аҳли оилааш аз сабаби надоштани манзили зист аз ҳампаришон дар хонаҳои иҷора ба сар мебаранд. ӯ мегӯяд ҳамроҳ бо ҳамсараш нафақахӯр ҳастанд ва писарашон наметавонад бо маоши омӯзгорӣ манзили зист бихарад. ӯ гуфт умеди охиринаш ба президенти ӯзбекистон аст ва бовар дорад мақомоти дахлдори он ба ӯ ҳамчун шаҳрвандаш кӯмак мекунанд. ва тоҷикистон воридоту истеҳсолу фурӯши лампаҳои камасрафи симобдорию чароғҳои кушандаро дар кишвар манъ кард. қарори ҳукумат дар ин бора аз 1.5 сол ба иҷро даромадааст. ин дар ҳолест ки ҳукумати тоҷикистон дар як маъракаи нима иҷборӣ соли 2009 сокинон ва корхонаҳо ширкатҳоро ба насби лампаҳои камасраф водор карда буд. бинандагони азиз, бо ҳамин матлаб ахбори озодиро ба поён мебарам. ташаккур ки то охир моро тамошо кардед. хабаргузоришҳои дигар дар вебсайти мо гузошта мешавад. то барномаҳои фардо худро аз он эҳтиёт кунед ва худо нигаҳдори. баракат.